आप देख रहे हैं मुल्क का सबसे ज़्यादा देखा जाने वाला न्यूज़ चैनल सच्चाई न्यूज़। ناظرين شڪارپور کان رپورٽ شامل ڪندا هلون ته ڪجهه هفتا پهريان نوم روڊ ڀرسان خوني تڪرار ۾ قتل ٿيل دل ۽ جوڻيجا برادري جي ڇهن ڄڻن جي وارثن وٽ جي يو آء ضلع شڪارپور ۽ تعلقي ڳڙهي ياسين طرفان ضلعي قيادت درگاهه امروٽ شريف جي گادي نشين مولانا سيد سراج احمد شاهه امروٽي، درگاهه جرار پهوڙ شريف جي گادي نشين مولانا عبدالله پهوڙ، درگاهه سومراڻي شريف جي گادي نشين مولانا عبدالله مهر، قاري مجيب الرحمان مدني، مولانا سيد ولي الله شاهه امروٽي، سيد رشيد الله شاهه امروٽي، مولانا محمد طيب ميکو، مفتي غلام قادر بروهي ۽ ٻين عهديدارن جي اڳواڻيء ۾ ميڙ منٿ جو قافلو پهتو. قافلي ۾ سياسي سماجي ماڻهن سان گڏ وڏيرو رحيم بخش خان ميکو، وڏيرو ممتاز علي پنهور، وڏيرو رحمت الله پنهور، وڏيرو بخشل ڪيهر، رئيس نياز احمد ڪٽپر، وڏيرو شاهنواز سيال، سيد طاهر محمود شاهه امروٽي، مولانا سيد ثناء الله چانڊيو، مولانا نثار احمد پنهور، مولانا عبدالحق پنهور ۽ ٻيا پڻ شامل هئا. جي يو آء جي ضلعي اڳواڻن ميڊيا سان ڳالهائيندي چيو ته ضلعو شڪارپور بدامنيء جو ڳڻ بڻجي چڪو آهي، قبيلائي جهيڙن جي آڙ ۾ ڪيترائي بيگناهه نوجوان گولين جو شڪار بڻجي رهيا آهن، پوليس جي لاپرواهي ۽ ڏوهارين جو ٻٽ بڻجڻ سبب ڪنهن جي به جان، مال، عزت آبرو محفوظ ناهي رهي، ضلعي جي تمام تعلقن سٽي، لکي غلام شاهه، ڳڙهي ياسين ۽ تعلقي جا سمورا علائقا بدامني جو مرڪز بڻجي ويا آهن، قتل سميت ڦر، لٽ، چورين جا واقعا روز جو معمول بڻيل آهن. اسان ڊي I جي لاڙڪاڻو ۽ ايس ايس پي شڪارپور کان پرزور مطالبو ٿا ڪيون ته ضلعي اندر غير جانبدار ٿي ڪري امن امان جي صورتحال کي بهتر بڻايو وڃي. هنن وڌيڪ چيو ته پوليس جي موجوده ڪارڪردگي مان مطمئن ناهيون، اگر اهڙي طرح پوليس جي ڪارڪردگي رهي ته قبيلائي جهيڙا اڃا وڌيڪ جنم وٺندا. खैर नाजरीन, मज़ीद ख़बरें और अपडेट्स के लिए देखते रहिए सच्चाई न्यूज़। आप हमारी ख़बरें किसी भी वक्त यूट्यूब, ट्विटर और फेसबुक पेज पर सच्चाई न्यूज़, स्पेल है SACHAI space NEWS, लिखने के बाद सर्च करके देख सकते हैं।